جی السلام علیکم دوستو، میرا نام ہے محمد عاصم بھٹی تے تساں ݙیہدے پئے ہو میرا چینل۔ سب توں پہلے سبسکرائب کریسو تے بیل آئیکن تے ضرور کلک کر ݙیسو۔ اڄ جی الحمدللہ ݙوجھا جمعۃ المبارک ہے رمضان شریف دا۔ تے اڄ سئیں ساݙی اے نیاݨی، ساݙی دھی نے پہلا روزہ رکھے اپݨی زندگی دا۔ سب توں پہلے تاں ساݙی دھی کوں مبارکباد پیش کریسو۔ اے سئیں ساݙا ݙوجھا روزے دار ہے۔ اے میرے وݙے بھائی ٻیٹھن تے اے جی الحمدللہ افطاری دا سامان ریڈی ہے، بس اساں جیڑھا ہے نا انتظار اچ ٻیٹھے ہیں تے افطار دے۔ روزے داراں دا منہ ہی اڄ جیڑھا ہے نا ڈاؤن تھیا پئے۔ عابد بھائی، مسکراؤ تے سہی، لڳدے روزہ ڈھیر لڳ ڳئے۔ روزہ کیا لڳے؟ کنٹرول ہے پیا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔